Non, ah, je suis berbère. Moi aussi, je suis une berbère, monsieur Zemmour. Moi aussi, je suis une berbère. Voilà. Alors et vous savez qu'il est la reine des berbères. Oui, c'était la Kaïna. La Kaïna. Absolument. Je ne fais pas dire. Oui, et elle a combattu qui? Elle a combattu qui? Elle a combattu les colonisateurs musulmans. Oui, mais la Kaïna, mais moi je suis fière de ce que je suis, monsieur. Très bien, monsieur. J'assume ce que je suis. J'assume mon histoire parce que mon histoire, elle m'a grandi. Mon histoire, elle m'a construite pour être une vraie républicaine, pour être une vraie française, comme mes grands-parents, comme mes parents me l'ont. Qu'est-ce que vous reprochez à Éric Zemmour sur son histoire? Sur son histoire, c'est il a caché pendant des années qu'il était en réalité maintenant, parce que vous comprenez, pour faire plus finalement passe-partout. Donc maintenant, il nous explique toute son histoire, qu'il était berbère. الناس اللي كيقولوا واش الجزائر ما عندها ثقافه، ما عندها حضاره، ما عندها، لا، كاينه امور جزائريه عريقه جدا، ولكن القياده العسكريه ديال الجزائر ما بغاتهاش. هناك ممالك عظيمه امازيغيه كانت في الجزائر، مملكه نوميديا، الملوك العظام، مسينيسا، يوغرتن، واحد العدد ديال الشخصيات التاريخيه اللي من حق الشعب الجزائري يفتخر بها ما كتذكرش نهائيا. يعني كاين ضريح ديال الملكه امازيغي ما كتلقاهش في الرموز الثقافيه ديال الجزائر. علاش؟ فقط لانهم ناس يعني كانوا حاملين واحد الوقت ايديولوجيه ديال القوميه العربيه المتطرفه اللي خداوها من الناصريه وخداوها من حزب البعث العربي الاشتراكي من الشرق، كتغيب الذات الحضاريه ديال البلد وكتجعلك تولي نسخه باهته ديال نسخه. ما زيت وطي ديال دينا لني وثورة رضا هاتيكي منسية فثار واسيك السنة مولي ويا روشني قف بيرا رساف السبة اللي ثامن يكيش كفلاك راك ضايع ثماك كريماك كلوني وحدة وايد صانا فلاك الموسيقى ظلم يغرمي ولا غير الذي كنوك اليوم بين الزيدان لما مرغانا نفانا كيبراك الروح راكوفاك ذو ذايديو يخاف الله زمانة فوق في السنة مريت النار كما خوانا هذا اللي زلونا سادات خوانا هذا اللي جوا فجاجو في خوانا شوش لما كانوا وانا خوانا خفوف الناس تفريد نفا هذا اللي